جناب آئی جانی ہے چیک پوسٹ خالق آباد۔ رات نے ٹائم جیڑی ہے نا، اتھے کافی سختی ہونی ہے، چیکنگ وغیرہ ہونی ہے۔ تکی سکنے ہو بیریئر وغیرہ لگے ہوئے نے۔ اتھوں جناب اساں اس سائیڈ جانا وے، تے اے رستہ جائی رہیا جیڑا میں تساں کی اگے دسیا نا، جاتلاں، بھمبر، برنالہ۔ سب تو زیادہ اگر مس کرساں نا میں اگر کسا ویو کی، تے او اے آلا وے کہ جس لے اساں نا رٹھوعہ ہریام برج جیڑا مکمل ہوئی جاسی نا، تے اساں جیڑا اسلام گڑھ تو انٹر ہوساں تے اتھا میرپور ڈائریکٹ آئی جاساں، یا اساں جیڑا اگر چکسواری جانا ہویا یا اسلام گڑھ جانا ہویا، اتھوں ڈائریکٹ اساں لے جاساں۔ تے اتھوں جیڑا میرپور تو لئی کے نا، تے جیڑا اساں گھمی کے جانے نا اس پاسوں، تے او رستے جیڑا نا کیڑے کیڑے علاقے اچھنے ن، او سارے تساں کی جیڑا نا ڈیٹیل نال دسنا۔ تساں لازمی جیڑا نا اے سیریل پوری تکنی ہے۔ پچھانے؟ اے ہن تکو۔ جی ہاں، رٹھوعہ ہریام برج، بالکل۔ اک دھڑا ہوسی کہ جیڑا اس نا گیپ ہے نا، وی فل ہویا ہوسی۔ تساں لازمی انجوائے کرسو۔ اگر تساں نا تعلق جیڑا وے انہاں ایریا نال ہوسی، تاں تساں لازمی کمنٹ کری کے بانا وے، تے اگر اس نے وچوں کوئی تساں کی ویو جیڑا پیارا لگنا، او وی تساں بانا وے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ سو تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے اس لے جناب میں کھلتے آں رٹھوعہ ہریام برج نا جیڑا انٹری پوائنٹ ہے نا، جتھوں مین روڈ نال اس نا کنیکٹ ہونا وے۔ اے بیک گراؤنڈ اچ تساں کی نظر اچھنا ہوسی جیڑا اوپر انٹری بورڈ لگے آ وے۔ اے اسلام گڑھ والی سائیڈ اپروں وی اسے طرح انٹری گیٹ لگے آ اور میرپور والی سائیڈ اپروں وی۔ سٹارٹنگ ہی تے اس نے اپر جیڑا نا کلومیٹر وغیرہ لکھے ہونے سے، لیکن اے کہ ہن تاں بہت سال ہوئی گئے نے تے او سارے جیڑے نا او ضائع ہوئی گئے نے۔ تے اج نا جیڑا ولاگ ہے، او بہت سپیشل ولاگ ہے۔ اور اے جیڑا ولاگ تساں تکسو نا، اے پارٹ نی صورت وچ ہے۔ اس نے جیڑا مطلب پارٹ 1 جیڑا نا تساں اج تکسو، اسے طرح اگے پارٹ 2 اور پارٹ 3 یا پارٹ 4 ہویا، اے اگے جلی کے ڈیسائیڈ ہوسی کہ اپنا جیڑا کنٹینٹ ہے نا، او وائی چھوڑاں کہ جس لے اساں نا رٹھوعہ ہریام برج جیڑا مکمل ہوئی جاسی نا، تے اساں جیڑا اسلام گڑھ تو انٹر ہوساں تے اتھا میرپور ڈائریکٹ آئی جاساں، یا اساں جیڑا اگر چکسواری جانا ہویا یا اسلام گڑھ جانا ہویا، اتھوں ڈائریکٹ اساں لے جاساں۔ تے اتھوں جیڑا میرپور تو لئی کے نا، تے جیڑا اساں گھمی کے جانے نا اس پاسوں، تے او رستے جیڑا نا کیڑے کیڑے علاقے اچھنے ن، او سارے تساں کی جیڑا نا ڈیٹیل نال دساں، جیڑے جیڑے مین جیڑے پوائنٹ ہن نا، جیڑے خوبصورت پوائنٹ ہوسن، او وی رستے چ کیا کیا جگہ اچھنیاں ن، او ساریاں تساں کی ڈیٹیل نال جناب اس ولاگ وچ دساں۔ تے تساں لازمی جیڑا نا اے سیریل پوری تکنی ہے، تساں لازمی انجوائے کرسو۔ اگر تساں نا تعلق جیڑا وے انہاں ایریا نال ہوسی، تے تساں لازمی کمنٹ کری کے بانا وے، تے اگر اس نے وچوں کوئی تساں کی ویو جیڑا پیارا لگنا، او وی تساں بانا وے۔ تے اج جیڑا نا میں اتھوں سفر نا آغاز کری رہیا واں، جیڑا نا گڈی پر جاساں، تے رستے چ اگر کوئی بہت خوبصورت جگہ ہوئی اتھا کھلی کے جناب تساں کی او شاٹ وی دساں۔ تے باقی جیڑا نا بائی روڈ اتھوں اے ٹریولنگ ہوسی اور اس نا اینڈ ہوسی جائی کے اسلام گڑھ والی سائیڈ پر جیڑا انٹری پوائنٹ ہے اتھے۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تے تساں جیڑا نا اپنی رائے نا اظہار جیڑا او لازمی کمنٹ باکس وچ کرنا وے کہ اس جیڑا نا اے سیریل تساں کی کیا جی لگی ہے، اور اے جیڑا رستے نا ویو ہے اس نی تے میں آنا وی مثال ہی کوئی نہیں نا۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ اے اج میں تساں کی بائی روڈ دسن لگیا واں، جیڑا تساں لاسٹ ولاگ ماڑا تکیا نا، اس وچ میں تساں کی دسیا سی کہ جیڑا نا اس روڈا نا کم سٹارٹ ہویا ہویا ہے۔ تکی سکنے ہو کتنی بری حالات ہے، تکی سکنے ہو کہ گڈی چلانی جیڑی ہے نا کتنی مشکل ہے۔ اپروں جیڑا نا ڈبل سائیڈ جیڑی ہے نا او چلن لگی ہوئی ہے، ڈبل ٹریفک اکو سائیڈ ہے۔ اے جناب، ہن اتھوں اساں دوسری سائیڈ ہوئی جاساں۔ اے چنگا کیتا نے، اتھوں یو ٹرن تروڑی کے نا، تے اتھوں نال ٹریفک دوآ پاسے کری چھوڑی ہے۔ تکی سکنے ہو کتنا خوبصورت جیڑا نا او ویو ہے اس سائیڈ تو۔ اے جیڑا نا اساں مس کری چھوڑساں، جس لے ساڑا پل جیڑا نا او بنی جاسی۔ کیونکہ اس لے اس سائیڈ اوہے بندے ایسن جنہاں کاکڑا ٹاؤن جانا ہوسی یا پھر ادھروں بھمبر آلی سائیڈ جانا ہوسی، جاتلاں، بھمبر، برنالہ۔ اے سامنے بہوں فیمس اے ریسٹورنٹ ہے، اجوا گارڈن۔ کیڑے کیڑے بندے جناب اتھوں کھانا کھادے آوے، لازمی بائے۔ اے اگے ہن سٹاپ آئی جاسی جناب، ڈھیری رستم۔ اتھے دربار وی ہے وے، پیر ناون شریف نا بورڈ لگیا اتھے۔ اور اس دے نال ہی اگے جناب ایک نواں پٹرول سٹیشن اتھا بنیا ہوا ہے، کول ہے نا۔ وہ خوبصورت ویو پر اے پٹرول سٹیشن بنیا ہوا ہے۔ اے جناب آئی جانی ہے چیک پوسٹ خالق آباد۔ رات نے ٹائم جیڑی ہے نا، اتھے کافی سختی ہونی ہے، چیکنگ وغیرہ ہونی ہے۔ تکی سکنے ہو بیریئر وغیرہ لگے ہوئے۔ اتھوں جناب اساں اس سائیڈ جانا وے، تے اے رستہ جائی رہیا جیڑا میں تساں کی دسیا نا، جاتلاں، بھمبر، برنالہ، اے روڈ جانی ہے۔ لیکن اساں جانا وے اسلام گڑھ آلی سائیڈ پر، تے اساں جاساں جناب اتھوں بالکل سٹریٹ۔ اے جناب، سب تو زیادہ اگر مس کرساں نا میں اگر کسا ویو کی، تاں او اے آلا وے۔ کیا خیال ہے تساں نا؟ میں جیڑا وی تساں کی اس نے وچ علاقے دساں نا یا ویو دساں، تساں نا جیڑا سب تو بیسٹ جیڑا نا ویو ہویا نا، او تساں لازمی بانا ہے۔ تکو ہاں، پانی بالکل ڈیڈ لیول اپر ہے، لیکن اس جگہ چ گہرائی ہے اور اتھا پانی جیڑا نا گھٹ کدے بھی نہیں ہونا۔ سامنے تساں کی کاکڑا ٹاؤن نظر آئی رہیا ہے۔ اے تساں تکنے پے ہو جناب، جڑی کس ڈیم نا خوبصورت ویو۔ جی جناب، تکو ہاں ویو، تے سامنے تساں کی کیا نظر آئی رہیا؟ اے تکو، پچھانے؟ اے ہن تکو۔ جی ہاں، رٹھوا ہریام برج، بالکل۔ اک دھڑا ہوسی کہ جیڑا اس نا گیپ ہے نا، وی فل ہویا ہوسی مکمل۔ اساں اتھوں تکساں اس کی۔ تے اے جیڑی ہے نا بنی سائیڈ تساں تکی سکنے ہو کہ اتھا جیڑا نا کافی زیادہ اے لائے ہوئے نے، اتھا جیڑے مچھیرے نے انہاں جیڑا نا ٹینٹ وغیرہ، اور اے سامنے جناب انہاں اتھا جال وی لایا، کیونکہ ڈیم جیڑا نا او بالکل ڈیڈ لیول اپر ہے، تے مچھی جیڑی ہے نا او بہت زیادہ ہے، کیونکہ پانی تھوڑا رہی گیا ہے۔ تے اے تکی سکنے ہو، میں مجبور ہوئی گیا واں کہ گڈی کھلائی کے تے تساں کی وزٹ کراں۔ تکی سکنے ہو ساڑا کشمیر اتنا پیارا کہ جس سائیڈ تکو تے ماشاءاللہ دل کرنا تکنے رہو۔ اے سامنے تساں تکنے پے او کاکڑا ٹاؤن، مینار تساں کی نظر اچھنا ہوسی کاکڑا ٹاؤن مسجد نا۔ جی جناب، تکی سکنے ہو سامنے بہت فیمس جگہ، اے نظر آئی نے ہتھاں آلا پارک۔ اور بچے جیہڑے نا سب تو زیادہ مس کرسن جیہڑا او ہے جیڑی کس پارک، کیونکہ ساڑے میرپور نا سب تو بیسٹ پارک ہے نا جیہڑا، او جیڑی کس پارک ہے۔ صفائی نے حوالے نال، رائڈ نے حوالے نال، فوڈ نے حوالے نال، اس تو علاوہ جتنی صفائی انہاں اتھے رکھی ہوئی ہے اور جتنی جیہڑی ہے نا انہاں پلانٹیشن کیتی ہے اتھے، کہ سکون آئی جانا وا اس جگہ چ آنی کے۔ تے اے سامنے جناب تساں تکن لگے ہوئے ہو کہ پہنچی آئے ہاں جناب اساں جیڑی کس پارکے کول۔ مس اس وجہ تو کرساں کہ ویسے نارمل جس لے ہن اساں اسلام گڑھ جانے پے نا، اتھوں رکی کے تے بندہ اتھوں اندر جیہڑا نا پھری ٹری لینا وے یا ادھروں اچھنے وی جیہڑا نا اتھا آئی سکنا آں، لیکن ہے کہ ادھروں پھر جسلے رستہ بنی جاسی نا، تے پھر ہر بندے نی کوشش ہوسی کہ اتھوں ڈائریکٹ جناب نا ٹائم بچایا جائے، تے فیول وی بچایا جائے، تے بندہ اتھوں ڈائریکٹ جیہڑا نا او اسلام گڑھ لا جائے۔ اے بہت ڈینجرس موڑ ہن، بہت زیادہ ایکسیڈنٹ جیہڑے نا او انہاں موڑاں وچ ہونے ہن۔ جی جناب، تے اج نا ولاگ جیہڑا نا کافی لمبا ہوئی جاسی، اگر میں تساں کی اگے وی لے کے جلیا نیکسٹ پارٹ وچ نا، اے اج پارٹ 1 سی تساں کی میں دسیا ہوا ہے، تے انشاءاللہ پارٹ 2 وچ نا اساں کاکڑا ٹاؤن تو اگے جیہڑا نا او سٹارٹ کرساں۔ تے اگے جناب تکنے اساں کہ اسلام گڑھ کراسا تکر جلے اساں یا اگلے پارٹ وچ اساں کتھے تکر جاساں۔ تے انشاءاللہ اے تساں کی میں سٹیپ وائز جیہڑا نا اے ساری جیہڑی ہے نا لوکیشن اے میں دساں انشاءاللہ تساں کی۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ تے اللہ سوہنے نے حوالے۔